بصري جي شهر ۾ هڪڙي عورت آ جيڪا هر جمعي تي امام حسن بصري جي تقرير ٻڌڻ ايندي آ. ان جو پٽ، مائي جو پٽ، وڏو ظالم آ، وڏو شرابي آ، ڌاڙيوال آ، ڦورو آ، بدڪردار، بداعمال آ. مائي ويچاري تقرير ٻڌي گهر موٽي ويندي آ، وڃي پٽ کي ٻڌائيندي آ ته ٻچا اڄ منهنجي مرشد حسن بصري هيء تقرير ڪئي، هيء نصيحت ڪئي. پٽ کي سمجهائيندي آ ٻچا گناهه ڇڏ، برائي جا رستا ڇڏ، او ٻچا موت اچڻ وارو آ، هي دنيا فاني آ، او ٻچا رب جي در تي معافي وٺ، پر هو ظالم هڪ ڳالهه نه ٻڌي، امان جي ڪا ڳالهه ڪن نه آڻي. وقت گذرندو رهيو. مائي چويس ٿي ٻچا ڀلا هل منهنجي مرشد وٽ جمعو هلي پڙهه، ديدار هلي ڪر، من ڪا وليء جي نظر توتي پئجي وڃي. پر هي هڪ ڳالهه نه ٻڌي، ماء جي ڳالهه نه مڃي. وقت گذرندو رهيو. آخر اهڙو وقت آيو جو ان ڇوڪري کي ڪا بيماري لڳي، کٽ تي پئجي ويو، هلڻ کان عاجز ٿي ويو. کٽ تي پئي پئي بيماري جي عالم ۾ ڏٺئي ته هاڻي بچڻ جو آسرو ناهي، موت اکين جي اڳيان نظر اچڻ لڳو، سڪرات لڳي آ، اوڏي مهل روئي چئي ٿو اما، او منهنجي اما، هاڻي سمجهان ٿو بچي ڪونه سگهندس، موت اکين نظر ٿو اچي، اما هاڻي وڃ. پنهنجي مرشد حسن بصري کي وٺي آ ته ڪا دعا گهري مون کي معافي وٺي ڏي، مان پشيمان ٿو ٿيان، توبه تائب ٿو ڪيان، وڃ پنهنجي مرشد کي وٺي آ. مائي ڊوڙندي وئي، او منهنجا سائين، جهڙو آ تهڙو ته به منهنجو ٻچو آ، منهنجي جگر جو ٽڪڙو آ، هاڻي پشيمان ٿيو آ، سهڻا هلي دعا گهروس ته رب ان کي معافي ڏي. امام حسن بصري ٿو فرمائي، مائي تنهنجو پٽ هيڏو ظالم آ، هيڏو سرڪش آ، هيڏو ڌاڙيوال آ، مان ڪڏهن به انهي جي لاء دعا نه گهرندس، نه انهي تنهنجي گهر هلندس، پر اهو مري ويو ته مرڻ کان پوء انهي جو جنازو به ڪونه پڙهندس، انهي جي ڪانڌي به مان نه ٿيندس، ان ظالم، ان لٽيري جي لاء مون کي نه چئه. مائي ويچاري روئي پوئتي موٽي آ، پنهنجي ميرڙي گندي مٿي تي ڳوڙها اگهندي روئندي گهر موٽي آ. پٽ ٿو پڇيس، اما ٻڌاء مرشد حسن بصري اچي ٿو يا نه؟ مائي چوڻ لڳي، پٽ کوٽي تنهنجي قسمت ڪنهن جو ڏوهه ناهي، هي کوٽي تنهنجي قسمت ڪنهن جو ڏوهه ناهي، لکيو ازل جو ٻيو ڪير ڊاهي، کوٽي تنهنجي قسمت ڪنهن جو ڏوهه ناهي. او نادان پٽ، هاء تنهنجي قسمت کوٽي جو مرشد حسن بصري نه ٿو اچي، دعا گهرڻ استغفار پڙهڻ تنهنجي لاء انڪار ڪيو اٿئي، جواب ڏنو اٿئي. اوڏي مهل روئي مٿي نهاري آسمان ڏي نهاري چئي ٿو، اي منهنجا مولا، اي منهنجا ڪريم رب، تون غفار آهين، تون رحمان آهين، تون رحيم آهين، تون ارحم الراحمين آهين، اي منهنجا مولا، تنهنجو دوست حسن بصري دعا گهرڻ به نه آيو، پر هاڻي مان تنهنجي در تي معافي ٿو وٺان، پشيمان ٿيو آهيان، مولا تون مون کي معافي ڏي، تون منهنجا گناهه بخش ڪر. ائين روئي ٿو رب کان معافي وٺي ٿو. ائين روئندي دعا گهرندي سڪرات لڳي آ، ٽنگون وٽجڻ لڳيون. هاڻي ماء کي سڏ ڪري چئي ٿو، اما هاڻي مرڻ جو وقت ويجهو اچي ويو اٿم. او منهنجي جيجل ماء! منهنجي وصيت اٿئي، جڏهن مان مري وڃان ته منهنجو لاش رات جو ئي پوري ڇڏجانء، جيئن بصري جا ماڻهو لعنتون ڪندا چوندا، الله ڪيو مئو، اسان جي جان ڇٽي. او منهنجي اما، منهنجي ٻي وصيت اٿئي ته مون کي گهر ۾ ئي پوري ڇڏجانء، جيئن مقام ۾ پوربس، اتي عذاب ٿيندو، قبرن وارن جا سک ڦٽي ويندا. اما، مون کي گهر پورجانء، رات جو دفنائجانء. ٽين منهنجي وصيت هيء اٿئي، جڏهن مري وڃان، منهنجو لاش کٽولي تان لاهي هيٺ ڦٽو ڪجانء. منهنجي پيرن ۾ رسي ٻڌي، منهنجو منهن اونڌو ڪري، گهر جي اڱڻ تي ڪهلجانء. چئجانء جيڪو رب جو بي فرمان آ، انهي جي هيء سزا آ. اها وصيت ڪندي، رب کان معافيون وٺندي، روئندي روئندي دم پرواز ٿي ويس، مري ويو. منهنجا دوستو! هاڻي ماء ويچاري ڇا ڪري؟ وصيتون ٽئي ڏاڍيون ڏکيون، پر عمل ڪرڻو پئجي ويو. هاڻي ماء ڇا ٿي ڪري؟ هن جي لاش کي وٺي کٽولي تان هيٺ لاٿئي، زمين تي ليٽايئي، ان جو منهن اونڌو ڪيئي، منهن زمين ڏي پٺي مٿي ڪيئي ۽ جيجل ماء ان جي پيرن ۾ رسي ٻڌي آ، هاڻي ان کي گهلڻ شروع ٿي ڪري، اڃا رسي ٻڌي مس ڇڪيو اٿئي، غيبي آواز آيو، ٻانهي! منهنجي ٻانهي کي بي آبرو نه ڪجانء، منهنجي ٻانهي کي نه گهلجانء. جيڏي مهل رنو هيو، معافي گهري هئين، مون رب ان جا هڙئي گناهه بخشي ڇڏيا. او مائي! منهنجي ٻانهي کي نه گهلجانء. ورائي وري کٽ تي رکيائينس. هاڻي منهنجا دوست مائي ويچاري ششدر پريشان بيٺي آ. جيسين در کڙڪيو، پڇي ٿي ته ڪير آ جنهن مون غريب جو در کڙڪايو آ؟ آواز آيو، اما! تنهنجو مرشد حسن بصري آهيان، در کول تنهنجي ٻچي جو ديدار ڪرڻ آيو آهيان. سائين تو ته فرمايو پي هن جي لاء دعا نه گهرندي، هن جي جنازي ۾ شريڪ نه ٿيندي، هاڻي ڪيئن آيا آهيو؟ مائي کي بزرگن فرمايو ته اما هينئر مون کي رب جو الهام ٿيو آ، رب جو حڪم مليو آ، حسن تون ته دعا گهرڻ جي لاء نه وئين، پر جيڏي مهل منهنجي ٻانهي استغفار پڙهي، مون کان معافي ورتي، مون رب انهي جا هڙئي زندگي جا گناهه بخشي، انهي جو نالو پنهنجي ولين جي جماعت ۾ لکائي ڇڏيو.